السلام عليكم. معكم رشيد من كراسة بويم ا. كتتم الموديول دو لا فيسكاليتي ماروكان اللي كنا قلنا بانه ديستيني دوزيام اني دو اف بي بي تي والناس نتاع لونيفرسيتي اللي عندهم الموديول اي 5. اليوم ان شاء الله نشوفوا الحصه رقم 13 اللي كنا شفنا مجموعين من بدايه الحصه حتى لدابا. كنا شفنا 3 شابيتر، كنا شرحنا الشابيتر الاول وكنا عطينا فيه لو شون دابليكاسيون بلي زيكزامبل. شابيتر 2 كنا شفنا الريغل داسيات وشفنا لو في جينيراتور في لو كان تاع الريجيم تي بي والريجيم دونكيسمون، وكنا تعلمنا نحسبوا كيفاش نحسبوا لا باز امبوزا في لي دو ريجيم وكيفاش نديروا واحد بتيت كومباريزون دو لو سونس اننا نعرفوا شكون هو لو ريجيم اللي هو لو بلو فافورابل بور لي سوسيتي. ça dépend على حسب l'activité de la société. chapitre 3 شفنا لي طو وكنا قسمنا لي طو ثلاثه. قلنا كاين عندنا طو نورمال اللي هو 20%، قلنا عندنا لي طو ريدوي اللي شفناهم 7 10 14 افيك دروا ديدكسيون 14 دروا ديدكسيون، وشفنا لي طو سبيسيفيك بالنسبه لكل ما هو 20 وكل ما هو اور بلاتيني ارجون. اليوم ان شاء الله غادي نشوفوا الشابيتر 4. تنعتبروا انا بالنسبه لي مهم جدا. علاش؟ تاقاش يخلينا او موان نعرفوا كيفاش نحسبوا التي في ريكوبيرابل و كومون اون بوتون رومبورسي هاد لا تي في في لوكا فاش يكون عندنا الكريدي دو لا تي في. مي اليوم اللي غادي نركزوا عليه غنركزوا على لي ريغل لي ريغل دو لو سونس اننا تيخولوا لنا نديروا لا ريكوبيراسيون دو لا تي في ونعرفوا شنو هما لي زوبيراسيون اللي هما جينيرالمون اكسكلو من l'imposition de la TVA ou le droit de récupération de la TVA. Donc كبداية شنو هما les règles générales de la déduction. لا رديتو البال كنا تنخدموا بهم par défaut، مي دابا غادي نشوفهم بفيزيون بيرمون جوريديك. شنو عندنا توجور TVA due. كنا قلنا تتساوي، ما غاديش نهتموا بتي في كوليكتي ولا نسميو تي في فاكتوري موان تي في ريكوبيرابل موان الكريدي دو تي في. اللي كنا شفنا وضبطنا جوسكا ماتنو هو تي في فاكتوري او تي في كوليكتي بلي زاسيوس ديالها كامله. دابا غنشوفوا شنو تيقولنا لو كود جينيرال في لو سونس نتاع لا ريكوبيراسيون ديال لا تي في. Donc, la taxe sur la valeur ajoutée qui a grevé les éléments du prix d'une opération imposable est déductible de la taxe sur la valeur ajoutée applicable à cette opération. C'est-à-dire, أنني le fait مثلا خدام غادي ندير TVA فاكتوري، اوكي، غادي نبيع. شنو هما لي زيليمون اللي خولوا لي انني ندير الريكوبيراسيون؟ تو سامبلومون هما لي شارج اللي هما افيكتي هاد لو برودوي فيني اللي بعناه. دونك تنسميوهم لي شارج سور لا باز تكون فيهم تي في اللي غادي نديروا لا ريكوبيراسيون ليغال. دونك القاعده الاولى اللي نخرجوا كل ما هو شارج اتاشي ليكسبلواتاسيون دو لونتربريز اوتوماتيكمون عندنا الحق نديروا له الريكوبيراسيون. عندنا دي زيكسيبسيون فاش نكونوا تنخدموا في لوكا مثلا تتوقع لنا ديسباريسيون تاع المارشانديز، يعني ما كايناش درنا الريكوبيراسيون دو لا تي في، درنا سور لا باز نتاع لي زاشا عملنا الريكوبيراسيون. لو مومون وفاش غادي نبيعوا ما كاينش، مشات لنا السلعه سواء تاع الفيضان سواء ما عرفناش. الا كانت هاد ديسباريسيون دو مارشانديز نو جوستيفيي automatiquement خصنا نعملوا الريغولاريزاسيون. ça veut dire quoi la régularisation? ça veut dire la restitution ديال لا تي في اللي كنا عملنا لا ريكوبيراسيون خصنا اوتوماتيكمون ردوها ليطا. كاين في لو كا عندنا دي زيكسيبسيون في لو مومون فاش يكون عندنا مثلا ديسباريسيون تتكون جوستيفيي فولونتير اي جوستيفيي. دونك هنا عندنا لو دروا باش نديرو اوكين ريغولاريزاسيون مع لو فيسك. وفي لو كان تاع فاش يكون عندنا مثلا اون فا جوستيفي مثلا وقع شي فيضان مشات لنا السلعه شي حريق وتيكون جوستيفيا ديستركسيون اكسيدونتال، دونك هنا ما تنعملوش
tâche régulation. Ça veut dire qu'on a la récupération de la TVA. Nous avons bien profité de la récupération, mais le moment où constater que la TVA facturée il est justifié, donc on a justifié le temps, on dit voilà, on a déjà fait la marchandise, donc on ne va pas régulariser la TVA il y a déjà récupérable. Donc هذه هي القاعدة الأولى. القاعدة الثانية automatiquement تشرح لنا كيفاش on va reporter le crédit de la TVA. Ça veut dire que مثلا في janvier درنا TVA due لقيناها négatif, donc négatif automatiquement عندنا crédit de TVA. donc هذا الكريدي دو TVA غادي نسالوه الدولة اللي هو تيكون automatiquement في le compte 3456. donc on a le droit de le reporter pour la déclaration le mois de février. On va calculer عاوتاني TVA due. là عطانا عاوتاني crédit de TVA, on va reporter le crédit de TVA pour les mois qui viennent تنسولدي هذاك le compte de crédit de TVA. donc هادوما لي دو ريغل الاولى اللي خصنا نعرفوهم. donc اول حاجه ما عندنا الحق نديروا الريكوبيراسيون سور واحد لا فاكتور حتى تكون attaché l'exploitation l'entreprise. عندنا لا ريغولاريزاسيون اذا كان عندنا واحد ديسباريسيون ديال المارشانديز ولا ديال لا ماتيور بروميير وكان جوستيفي. دونك هنا ما كاين حتى شي ريغولاسيون. كانت نو جوستيفي اوتوماتيكمون خصنا نردو التيفيا للدوله. والقاعده الثانيه في لو كان تاع الكريدي دو تيفيا عندنا الحق نروبورطيوه تنسولديو هذاك لو كونت دو كريدي دو تيفيا. القاعده الثالثه تتقولنا شنو في لو كان تاع لي زامبورطاسيون. في لو مومون مثلا فاش نعملوا لامبورطاسيون تنخلصوا لا دوان. شنو تنخلصوا لا دوان؟ تنخلصوا تيفيا سور ان امبورطاسيون. هاد لا تيفيا سور امبورطاسيون تعطينا ليطا ولا لا ديريكسيون دو دوان تعطينا كيتونس كوم كوا باننا خلصنا تيفيا سور امبورطاسيون. دونك هذاك الكيتونس هو لو دوكيمون كونطابل qui permet à l'entreprise de la récupération le mois prochain. Maintenant, en janvier, automatiquement, j'ai le droit de récupérer de la TVA le mois de février. Ça veut dire un dépôt de déclaration de février sur la base d'un décaissement de janvier. Donc, c'est une déclaration de janvier déposée le mois février. كذلك بالنسبة لي فاكتور لي فاكتور مثلا عطيت افونس sur facture. Donc la constatation de la facture déjà كاينه يعني la livraison de marchandises sur la facture, mais le paiement عطينا un paiement partiel. automatiquement j'ai le droit de récupérer la TVA sur le paiement partiel et avance versée sur une facture. Donc j'ai le droit. Alors que l'avance وما بقى ما درتش la livraison, donc j'ai pas le droit de récupérer la TVA sur l'avance. Donc la condition principale c'est que تكون عندنا لا فاكتور. هاد لو دروا نتاع الريكوبيراسيون جينيرالمون هادي 3 كان عندنا الحق ديال 4 دو مثلا بور ريكوبيري اون فاكتور. مثلا اون فاكتور في 2013 ونسيتها ما درتلاش لا ريكوبيراسيون. دونك عندي الحق انا ما درتلاش ريكوبيراسيون 2013 عندي 2014 2015 2016. حاليا لا عندنا لا فاكتور عندها اون اني. يعني مثلا جانفيي 2018 لا فاكتور لو ماكس باش نريكوبيري هذيك لا فاكتور سي جانفيي 2019. الا كنت في تريمستر 1 2018 دونك اخر او بلو تار تريمستر 1 2019 فين عندي الحق ندير ريكوبيراسيون. الا داز هاد ديدلاين ديال عام راه تنضيع في لا ريكوبيراسيون ما تيكونش عندي الحق نريكوبيري سيت فاكتور. ما تنقدر تعطي لكم سؤال في الامتحان بان اون فاكتور نتاع ليكزيرسيس 2000 ولا جينا نحسبوا البريسكري لقينا بان فايته عام. دونك هنا هذيك لا تيفيا وما عندكش الحق دير لا ريكوبيراسيون. تقول الموتيف كوم كوا بان الا ديباسي اون اني. بياج بارمي لي بياج ممكن يحطوهم في لي زيكزامان وممكن ما يردولهمش البال لا الطلبه لا لي ستاجير. Donc, هادوما les règles générales pour maîtriser comment je vais procéder pour récupérer la TVA. Les conditions de fond, هادوما les conditions de fond. Les conditions de fond,
les conditions plutôt de forme يعني فاش نقولوا de forme c'est que تكون la pièce مثلا نقول l'importation يكون le paiement il est justifié تكون effectivement la facture d'importation باينه تكون la marchandise دخلت تكون يكون الكيتونس دو بايمون الدروا الدوان كاين هادو هما لي زيليمون اللي يخولوا لك بعدا باش دير لا ريكوبيراسيون في لوكا فاش تكون لامبورطاسيون في لوكا د لا فاكتور مثلا يعني فاش تتكون لا ريسبسيون de la marchandise, ça veut dire le BL, ça veut dire la facture. فاش نقولوا la facture les conditions de forme راهم معروفين راكم شفتوهم يعني خص يكون le nom de client, l'adresse, l'identifiant fiscal, l'ICE, le mode de paiement في la facture مكاشي وباين في لوكا سورتو فاش يكون l'espèce, la signature, le cachet. Donc هادوما les conditions وتكون التيفيا واضحه لو مونطون د لا تيفيا واضح في لا فاكتور هنا عاد عندك الحق دير لا ريكوبيراسيون او لا ديدكسيون في لو كان تاع لي ليفريزون ا سوا ميم يعني شنو هما لي زيليمون اللي يمكن نديروا الريكوبيراسيون هي ديك لا فاكتور تندير لا فاكتور فونت كاين في كلاس 7 تنقولوا لها برودوي لا ليفريزون ا سوا ميم تتكون عندك الحق دير لا ريكوبيراسيون او لي فاكتور اللي هما attaché لهذيك ديك لا ليفريزون ا سوا ميم دونك عندك الحق دير لها لا ريكوبيراسيون ديالها دونك حتى الان هذوما لي ريغل جينيرال كاين دو فون دو فورم اللي تيخليوك يكون عندك الحق باش دير لا ريكوبيراسيون دو لا تيفيا حاليا غنمشيو نشوفوا كل ما هو exclu par la loi كاينين دي زوبيراسيون او دي شارج ميم سي عندهم علاقه بالاكسبلواتاسيون مي فيزون le code général des impôts يقول لك لا les opérations en principe elles sont exclues de droit à déduction وما عندكش الحق دير لهم لا ريكوبيراسيون هنا فين تيكونوا لي بياج فين تحطوا امتحانات تعطيك مثلا اكزامبل فيه شيفر دافير جو كرو با بينكم تخطئوا فيه دابا جيسكا ماتنو على حسب اللي يتبع معنا واللي يتبع معنا مي في لا ريكوبيراسيون الانسان شويه ديال لانتيليجونس والريفليكسيون في لو مومون ديال فاش يكون تيحسب تيفيا ريكوبيرابل باسكو ماشي كلشي اللي هو ريكوبيرابل اللي نشوفوا نتريتيو كا بار كا باش نضبطوهم ويبقاو عندنا في راسنا شكون هو اللي هو exclu من la récupération les biens produits matières services non utilisés pour les besoins de l'exploitation إلا رديتو البال les règles de déduction الأولى قلنا il faut que هاد la charge كيفاش تكون attachée l'exploitation de l'entreprise donc les charges كما كانوا وما عندهمش علاقة بالاكسبلواتاسيون c'est-à-dire بداك لو برودوي اللي هو فاكتوري vous n'avez pas le droit de récupérer cette TVA tout simplement parce que ما دخلاش في l'exploitation ou la flux cycle d'exploitation ديال l'entreprise. عندنا les immeubles et les locaux non liés à l'exploitation. Même explication, même si un homme des immobilisations ou là des locaux soit leasing soit ça dépend على حسب la nature ديال هذوك les locaux ou les immobilisations. هنا وما عندهمش علاقه بالاكسبلواتاسيون دونك vous n'avez pas le droit de récupérer هاد لا فاكتور عندنا لي فييكول دو ترونسبور دو بيرسون اللي خصنا نردو البال وركزوا عليه هو ان فاش نقولوا دو بيرسون و دو بيرسونيل دونك هنا تنهضروا على ترونسبور دو بيرسون اللي هما لي فييكول مالهم généralement la TVA ديالهم non récupérable moi les voitures de tourisme مثلا اللي تنشريهم لي ديريجون تاع لي زونتربريز هادو ولا لي جيرون هنا هادو généralement véhicule de tourisme c'est un moyen de transport de personnes c'est pas de personnel donc هنا التTVA ديالو non récupérable bien sûr le transport public le transport collectif de personnel نتاع l'entreprise ou là les entreprises qui ont l'activité de transport donc ils ont le droit يديروا la récupération de cette TVA mais pour quelques activités maintenant غادي نهضروا على location de voiture donc là c'est vrai c'est un véhicule de tourisme mais la location de voiture l'activité principale là ou là les unités génératrices qui génèrent l'argent c'est vrai ce sont des véhicules de tourisme le mois destinés location donc هنايا هاد l'activité عندنا الحق نديروا la récupération de la TVA même si la voiture c'est une voiture
دو توريزم. كذلك بالنسبه للوتو ايكول نتاع اللي تيديروا تعلم السياقه، هذوك لي فواتور اللي تيشريهم عندهم الحق يديروا لهم لا ريكوبيراسيون اون فونكسيون تاع لا ناتور ديال لاكتيفيتي دو لونتربريز. اور هذا المساله كل ما هو ترونسبور فيكول دو توريزم ما عندكش الحق دير لا ريكوبيراسيون دو لا تيفيا. نمشيو بعيد حتى لي شارج اللي هما اتاشي لهذاك الفيكول دو توريزم، ça dépend le frais de réparation, le gasoil, هادو كلهم ما عندكش الحق دير لهم لا ريكوبيراسيون. pourquoi parce que الاصل ما تيفيا نو ريكوبيرابل، دونك الفرع اللي الشارج اللي هما اتاشي ليلو تا هما كذلك التيفيا ديالهم نو ريكوبيرابل. عندنا لي برودوي بتروليين نو اوتيليزي كوم كومبيستيبل ماتيير بروميير او اجون دو فابريكاسيون. سي نورمال. مثلا شرينا الغازوال الترونسبور دو بيرسون، دونك انا جي با لو دروا دو ريكوبير. الوغ الى هذاك الغازوال شريته بور لي سوسيتي اللي عندهم لاكتيفيتي ديالهم ترونسبور، انا تعتبر كوم ماتيير بروميير، دونك عندك لو دروا باش دير لا ريكوبيراسيون دو لا تيفيا. كذلك بالنسبه للغازوال اللي تيشريوه لي زونتربريز باغ اكزومبل اللي تيديروا لا فابريكاسيون، مثلا نهضروا على البريك، les sociétés تيديروا ليا جور تيشريو بارفوا الفيول، هذاك الفيول parmi les produits pétroliers، دونك عندك الحق دير لا ريكوبيراسيون ديالو. pourquoi parce que تيدخل في لا ماتيير بروميير ديال لا فابريكاسيون ديال البريك. عندنا لي زاشا لي زاشا اي بريستاسيون عندهم ان كاركتير دو ليبراليتي، دونك تنهضروا على لي زاشا اي بريستاسيون. سيتادير ان مثلا انا جيرون دو لونتربريز، مشيت تشاريت وجبت لا فاكتور ديالي، لا فاكتور كوم كوا بان سون شارج اللي هي بايي باغ لا تريزوروري ديال لا سوسيتي، وجبتها ميم سي بلو نون ديال لا سوسيتي. جينيرالمون هاد لا فاكتور جي با لو دروا دو ريكوبيري لا تيفيا ميم سي انها علاش بوركوا باسكو عندها كاركتير دو ليبراليتي. اي شارج فيها تيفيا عندها ان كاركتير دو ليبراليتي، ما دخلش في ليكسبلوطاسيون دونتربريز ودي شارج اللي هما ودي ديبونس اللي هما اتاشي دي بيرسون اللي ما عندنا حتى علاقه في لا برودكسيون ديالها، دونك ما عندناش الحق نديرو لا ريكوبيراسيون دو لا تيفيا دو سيت فاكتور. المهم عندنا ان كونت سميتو فري دو ميسيون ديبلاسمون ريسبسيون. دونك لي فري دو ميسيون دو ريسبسيون اي دو ريبريزونطاسيون، ça veut dire hébergement, restauration, مسائل كاملة. هنا généralement هذيك TVA non récupérable d'après la loi, donc vous n'avez pas le droit de récupérer la TVA sur les frais de mission, de réception et de représentation. هذه pas mal ديال تيوقعوا فيهم des erreurs surtout في le terrain. تي récupérons en principe s'il vous plaît parce que نديروا la récupération en fonction de l'article 6 le code général des impôts. Le texte est clair, le frais de mission, de réception, de représentation, la TVA, il est exclu de la récupération. باش نفهموا مزيان غادي نزيدو نشوفوا لوبيراسيون رقم 7 اللي تتهضر على كل ما هو prestation de services rendus par tout agent démarcheur au courtier d'assurance à raison de contrat apporté par lui à une entreprise d'assurance. C'est tout simplement facilement une facture d'assurance via TVA. Vous n'avez pas le droit de récupérer la TVA sur une prestation d'assurance. يعني واخا يعطيك soit le courtier soit l'agent démarcheur. هنا vous n'avez pas le droit de récupérer la TVA. راكنا شفناها في الشابيتر ديال لي طو دو لا TVA. قلنا بان c'est une 14% sans droit à déduction. Donc vous n'avez pas le droit de récupérer cette TVA. عندنا les opérations de vente, de livraison portant sur les produits ouvrages qui sont imposables à des taux spécifiques. هنا لا رديتو بال عليهم تنهضروا على كل ما هو برودوي الكوليك اللي فيه ان تو سبيسيفيك ديال 100 درهم باغ هكتوليتر. دونك هذاك 100 درهم باغ هكتوليتر ما vous n'avez pas le droit de récupérer cette TVA. كذلك بالنسبه للور l'or et le platine كنا شفنا 5 دراهم باغ غرام. vous n'avez pas le droit de récupérer cette TVA. كذلك بالنسبه للارجون اللي كنا شفنا 10 ديال السنتيم باغ غرام، كذلك هذيك TVA n'est pas récupérable. عندنا les achats de biens et de services non justifiés par des factures. ça veut dire هنا بالضبط BL الا كان عندنا بون دو ليفريزون في لا فان د لاني واش ميم سي تخلص
sur la base. J'ai le droit de récupérer? Non. Parce que BL, je peux constater la régulation de la TVA, mais je n'ai pas le droit côté fiscalement de récupérer la TVA, tout simplement. Pourquoi? Parce que je n'ai pas la facture. Et le moment de la facture, je vais récupérer la TVA. Des exemples, parmi des exemples, باش نفهموا كاينه واحد l'opération اللي هي plus importante كنا غادي نساوها وهي l'opération numéro 10 اللي هي تبدلات. علاش؟ شحال هادي كنا تنهضروا على واحد السود ديال 10000 درهم من بعد ولات 5000 درهم افيك دي كونديسيون اللي هما مزيرين شي شويه بحالاش قال لك اي مشترى ني با ديدكتيبل la taxe ayant grevé les achats, travaux ou prestations de services de le montant dépasse 5000 dirhams. Ça veut dire ay achat, facture d'achat. Montant ديالها تيفوت 5000 dirhams par jour et par fournisseur. ثلاثة ديال les conditions. Et dans la limite de 50 000 dirhams par mois. ردوا البال. Donc ما خصنيش la facture. إلا كانت فايتها 5000 ما خصنيش نفوت 5000 درهم وما خص بار فورنيسور باغ جور وما خصنيش نفوت مع الفورنيسور 50000 درهم باغ موا في لو كا فوقاش فاش يكون لو ريغلومون هاد لو ريغلومون ني با جوستيفيي باغ ça veut dire لو ريغلومون تيكون اسبيس فاش نخلصوا اسبيس دابا دابخي لا لوا 2019 ولو تكست لي كلير تيقول لك اي مشترى اون اسبيس ما خصكش ديباسي 5000 درهم ما خصكش ديباسي 5000 درهم باغ جور باغ فورنيسور ça veut dire غنشري من عند فورنيسور اون سول فاكتور اسبيس و 50000 باغ موا ça veut dire غنشري من عنده 10 ايام في الشهر ب 5000 si je dépasse هاد لي مونطون هذاك لو مونطون كي ديباس 50000 درهم باغ موا en principe j'ai pas le droit de récupérer cette TVA. نزيدو نشرحو مزيان. دونك قلنا 1 2 3 1 كاين السوي ديال 5000 درهم سيتادير انني اي مشترى ما خصوش يفوت 5000 درهم بي اون اسبيس الا فتو اون اسبيس دونك هذيك لا فاكتور تيفيا ني با ريكوبيرابل. اوكي سيبوزون اننا القاعده الثانيه دونك خصنا نردوا البال دونك هذا هي لا كونديسيون 2 سيبوزون شرينا موان دو 5000 درهم مي شرينا في نهار دو فاكتور دو مارشانديز خلصنا دو بايمون 5000 واش عندي الحق نريكوبيري لي دو فاكتور؟ نو تيقول لك ان سول بايمون باغ جور. دونك ها القاعده الثانيه شوفوا شحال دونك الاولى الثانيه. ثالث حاجه سيبوزون اننا احترمنا لا كونديسيون ديال 5000 درهم وجينا شرينا كل نهار اون فاكتور كل نهار تنشريو عنده 4500 ولا 5000 درهم 5000 درهم دونك شنو هي لا ليميت اللي عندي الحق ندير لا ريكوبيراسيون تو سامبلومون 50000 دونك تنمشي نحسب هذاك لو فورنيسور باغ موا شحال شريت من عنده الا فت 50000 دونك جي لو دروا دو ريكوبيري كو لي فاكتور اللي تيوصلوا لي مونطون 50000 لي فاكتور الاخرين ضاعت فيهم في لا ريكوبيراسيون. اوكي دونك اول قاعده دونك خصني نشري شاك بايمون اسبيس ما نفوتش 5000 درهم باغ جور اي باغ فورنيسور. الا درت مثلا دو فاكتور باغ جور دونك وحده عندي الحق ندير لا ريكوبيراسيون وحده بالمعنى ما عنديش الحق ضاعت فيها. سيبوزون احترمت هذه يوميا ما خصنيش نفوت 10 ايام في الشهر باش نوصل لا ليميت نتاع 50000 درهم باغ موا. دونك هذه هي القاعده اللي هي مهمه. كاين بعض لي فيسكاليست اللي تقول لا مثلا 6000 جو في ريكوبيري 5000 و 1000 لي ذات مي اونتر نو دابري ما فيزيون لاناليز ديالي لو تكست il est clair تيقول ني با ديدكتيبل في لو مومون ديال لا فاكتور تا ديباسي 5000 درهم ما تيقولكش 5000 درهم وما تريكوبيريش يقول لك يتفوت vous n'avez pas le droit de récupérer. Donc نشوفوا des exemples entre nous باش نزيدوا نوضحوا الرؤيه. l'exemple تيقول لك بان لي مونطون كلهم تي تي سي calculer le total de la TVA récupérable pour les opérations. Donc achat de marchandises payé en espèces عندنا شنو هنا المو-clé payé en espèces الشرفه شنو عندنا en espèces دونك عندنا السوي ديال 5000 درهم هذه
واش dépassé 5000 non c'est 4800 donc j'ai le droit de récupérer la TVA sur l'opération اللي en principe تكون 4800 قسمة على 6 تعطيك 800 achat de matières premières payées en espèces نفس القاعدة payées en espèces mais الله 6000 درهم donc 6000 درهم il dépasse 5000 dirhams donc la récupération c'est zéro. Pourquoi? Parce que le paiement n'est pas justifié par chèque barré, effet, traite, compensation, les éléments les donc la traçabilité. On a l'opération 3, acquisition d'une voiture de tourisme en comptant soit par chèque, soit par virement, ça veut dire sur place. Mais la nature de la voiture, c'est une voiture de tourisme, donc c'est une voiture de personne. Donc je n'ai pas le droit de récupérer la TVA. L'opération 4, les frais de réparation d'une voiture de tourisme au comptant. Donc, on a comptant 3000, les conditions, mais on a mot-clé voiture de tourisme. Les frais, comme les frais, le فرع, il est attaché à l'asl, donc تسقط عليه الحكم ديال الأصل. Donc, la voiture de tourisme, عندي TVA non récupérable. Donc, les charges, les mots attachées à la voiture de tourisme, soit le frais de réparation, soit le gasoil, quelle que soit la nature d'elle, TVA avec la prestation, même si entretien de réparation, donc ce sont TVA n'est pas récupérable tout simplement parce que l'asl TVA n'est pas récupérable. On a les frais de restaurant payés en espèces, espèces 5000 donc moins de 5000 مزيان. Mais je nous dis la nature de la charge داخله les frais de mission de réception de représentation. Donc on a TVA 0. On dit de redevance de crédit bail d'un camion, le crédit de bail d'un camion, la TVA du crédit bail c'est 20%. Le camion c'est un moyen de transport, c'est pas une voiture de tourisme. Donc j'ai le droit de récupérer la TVA sur le crédit bail. Supposons qu'on a une redevance de crédit bail d'une voiture de tourisme. C'est une voiture donc c'est voiture de tourisme. Donc la redevance TVA n'est pas récupérable. Donc فاش نهضروا على الredevance ديما تنشوفوا ربط واش الاصل ولا ماشي الاصل. Donc هذه لا بارتي اللي شفناها دابا شفنا فيها لي كونديسيون ان جينيرال pour récupérer la TVA. شفنا شنو هما لي شارج اللي هما جينيرالمون اكسكلو افيك دي اكزامبل. نتمنى تكونوا فهمتوا معايا هذه الحصه وميعادنا ان شاء الله في الحصه الاتيه مستقبلا.